بسم الله الرحمن الرحيم. أفضل بقى صومالي أه أو لحجاله بل يدب يدين لهما وقران كرا وحا أي إتوبيا كدقان تحي يوميش أي كتاقان تحي يعلو تنما لا يقبط أمد صوماليين وأنا وح تاريخي هو قول يقول دسو جري جري مكا تاريخ دي بلو أخيانا فقال لدي دحمر جري أو دنبا فقال لدي تنما صومالي نما كور سلايسان لأنما كو سلايسان باي آساس كيدي أها مربما كدن بيسان ولي قد بوي الختامي إلي مرؤون أي طب صدان محان كورا داي ناشا صوماليا لغا حكومة ودن بيستينا وحي أسور تقشي يدعو عقادو أي سو جيدو لبدي كون إيو تدبدي أما لبدي كون إيو لحدي دماد كيدي مركسين أوجد دولد إيطوبيا ولي جينا وي كتامي سينا صومالي أي قيب ستو أي قادة أي لوري تو عليه أي صو قشو تينا دات صومالي يدى أفنو ديه مركا والتاريخ سو جيرين يانا أي سو جيرين وغوري ودى أي كتامي جيرين يتوبية يا جيرتا مرحلة با إيا وقتبا حمبر تو أما حلية كالدور إيا وجية كالدور إيا شاتيان كالدوان با صو قشو mid ka tarsoona qof kasta oo Soomaali ah oo damiir uu ku xirsan yahay walaalow amxaarada ayaa Itoobiya inta badan xukuma jirtay inkasta oo sagaashamaadkii Tigreegu ay afgambiyeen marka maxaa farqiga u dhaxeeya amxaarada iyo Tigreeg inta aad ka taqaan wax farqiga u dhaxeeya ma jiraa labadan qoomiyadood iyaga Itoobiya isku beddeli jiray oo qolada murbay haysan jirtay inayna farqiga u dhaxeynin oo ay wariba gaar ahaan naxaabka Soomaalida iyo jiritaanka soomaalida ka soo horjeedkeeda markii uu keligii taliyihii bakhtiyaar male zaraawi uu xabar galay mingisto hayre maryam oo ka horreeyey oo kursiga uu ka eryaday oo zimbabwe ku noolba usoo xambaliyey oo yidhi waxaan gaari weynaba maanta aad gaadhay marka sida awgeed waxaad garanaysaa waxay ka siman yihiin oo ah nacaybka iyo nacaybka jiritaanka qari qaran soomaaliyeed iyo shacab soomaaliyeed marka Itoobiya labada qoomiyadood ma warigood baxaysan jireen qoomiyada ugu badan waddanka Itoobiya oromada warigood way ka iraarin jireen inay xukun qabato marka Itoobiyada la sheegayaba waa Tigreey iyo Amhaaro labadaasina waxay ka midaysan yihiin oo iyagu ay isku waafaqsan yihiin waxa weeyaan in wax Soomaali la yiraahdo aysan jirin ama qaran Soomaaliyeed oo midaysan oo wada jira inuusan jirin bay ka wada midaysan yihiin laakiin dad Soomaaliyeed oo xileeyeen Itoobiya waxay ka shaqeynaysaa danaha Soomaaliya geed dheer iyo geed gaaban bay u fuuleysaa nabadgelyadana iyaga noo sugay taas waa ayaan dhaqa weeyaan waa nin dan leh waa nin aad qaata aba oran karaa ninka sidaa leh Itoobiya waxaan tusaale waxaan oran karaa uur waa jiirkii oo lagu yiri bisadu waxay ka shaqeynaysaa danahaaga iyo maslaxadda jiirkay wadaayo waxaan ku rabaa ay dulku ugu dhisaysaa iyo godadka ay kaaga soo saaraysaa iyo ku qaqabaraysaa ku ciyaarsiinaysaa unbaa la odhan karayaa balaakiin werigeedna Itoobiya habeenna kubaysay xariir waxay inta u sameynaysay u ordaysay Kolbashir ay adisaabi iyo maxaan ku rabaa Itoobiya gudaheeda ay ugu qabanaysaa ama ay Soomaaliya ba kulbi ergo ugu soo diraysaa ama ay miisaska caalamka ay ugu falaqaynaysaa iska dhigaysay qolo leh jeclaan waxay inay iyadu ay qabsato inay dib dambe u soo kicin in ay kuwa aada qaatayaal oo madax Soomaaliyeed wato oo midab Soomaaliyeed leh in ay ku joogaan iyadana usoo kala tartama oo kolba ay midba ay ugu dhiibto ka kale wixii ay boqorka ku goyn lahayd waata imikana socota dee kolba gobolba gobolba waxay isugu dhiibaysaa isku diraysaa waa Itoobiya iyadoo dana kale oo diidan in qaran Soomaaliyeed iyo midnimo Soomaaliyeed dib u soo noqoto dhulka Soomaaliyeed ee Itoobiya gumaysta maamul baa ka jira xukunka Itoobiya hoostaga nimanka halkaa jooga ee Soomaalida ah iyo kuwa madaxda ka ah maamuladan Soomaaliya ka jira farqi caynka ah baa u dhaxeeya mise waxaad leedahay waa isku mid waxa la oran kara ma jirto midna waa uu mid fariin weyn lagu qoray oo fiitaaday maxaan ku raadayay gobolka Soomaali Galbeed dadka qaar ku yaqaanaan annagu aanu naqaano ogaadeen ee gumaystaha Itoobiya ay haysato cadaankii ay ku wareejiyeen ee gumaystaha Itoobiya iyo kuwa gobollada joogada waa isku wada mid waxaad ku garanaysaa shirki ugu dambeysay ee shirka loogu jiray qoomiyadaha ee jijiga lagu qaban jiray waa loo wada yeedhay kulligood ka soo bilow Jabuuti Hargeysa Garoowe Muqdisho inta oo dhan waa loo wada yeedhay way isku wada joogeen marka yacni waxaad ka garanaysaa inay qoomiyadahaas Itoobiya uun
إثيوبيان وإسرائيل قنصين إن كينيه كيلا أما قبلة كاملة مع ملاد هوسي مادة تريد فدرالك إثيوبيا لكن سيد أوجد بكان أهم يوم مسك أهم بق وإسقوا ده مد وحركة جرنا يسا مركب مدية من جوا جدا واحد مقر يسا كي جروا واحد حكومة يبون تلار أو يسموه كده كي جو بلان جو كسمه حكومة يو يسموه كده كي مقدش جوا ما حونا دنا شجرة سامري وقنا إنه حكومة مقدش وحكت بقى دفاع سيرا يرجو وحكت بقى كي هرجع يسوي وحكت بقى دفاع وحاس أضمن مركب يبون نحن نسقطان هل تعرف الله ما رجع يلا يبغى ما جل حل الكريان مركب إذا أقول محفرت يها الله أراد ترى يوم مود الجرتة حدود ير دارات كل شيء قام بعوض حيف. مركا لبما مل أي دجالمان أتصور أيام ما حدود إن إثيوبيا كوجي سيسا إنك استوى مركا هراء يدا قدر إذا يسكت درتاء أو هوب كي يسجود يبت حديد يا إن لبضا ما مل منك ما رح ذكاء هي سدي على هيد الصمد دو وحد لحد ذكاء أيوة حاجة جرتة أيوة حاجة جودان أو إسباقدان أو أي كلمان أو أهرمها أي هوسو حليان. وحيالها اللياب كان هي قطة سوى الصومالي هو دمير له هو دبني ماله هو دمقشة له واللياوه لكن وحانا اللياب كده مركة عربة كواني مامو القبلين انتو دبدا وحان لغا سوى علي مسارة ولغا سوى دبكة لغا سوى دربا حيوادي سابرين هادي سابتين هادي سابرين هادي سابرين هادي كاين مقا بانكرا مامو القبلين كا مقا بانكرا مركة سيدة اوجيد كي سوى دربا حي مركة عربة سوى علي مسارة محان كورا دايو يسوى دري إن أمريكا وسخود إلى داخل المدرية كي يقولون قدر أبوه ذي لا أعبد يهمل البيع يهمل البيع يصير يصير يجريه يصير اللي يسخوه أوكي إنه من توي هو ذي هذا لما هو ذا بكسر ذا بحوي وريان أبدا صعد أو سير عيال أو ذا صحيحة وأوح محاكور ذا أبي وغي يقي يقصده وأيام ذهب ذا صومر ذا قصته هاي سترى أنت بدلنا من ذا من جوا ذا من قبل إلى ذا من جوا محاكور ذا في الصومالي قد حفظ يو كل بقية وإذا كان أركان الثورة السادة وزير غريمة هذه بدها سماري وشيء كجري إنه قعدت إنتوحة إيوه يعني وهي يريد يلقى السحيح لي يعني هل كان قرف أما قدم كان كترتر مركا سينا ومن تلفون بقى الله وحقه بقى مركا إيه هذا كان يربع ديانا التلفون كان يسمح له يرحل دورة سوار راعة مركا مركا يهرب دي دولة صوت دورة ما هي داد شعب كودو صوت دورة ما هي داد بارران صوت دورة ما هي داد سيما نحبا ناكوي مدى ما هي وكبقى يا أما إنا لحساب تبا أما إن لويدية أما إن محمكو رضاي وحيالها كده حية اللي جالح حساب طبعا مركز سيدة أوجد ما ده مركز وربا دي سمال لغا سوء على مساري ده إن هالكا مركز اللي وغي يعلو وحي النقاطي تقن سو جيرينه كوة مدحنا شاقنا هيانا أي سيدة أوضا نقول التاريخ ده ويقول الدونتا إن شاء الله تعالى لانكا كلي إثيوبيا قده دائمين كوحان ولسع ناقل لا سحوق لها كتيرا محاردي يورمدي كعضوني وضان بل ورك انت تكهيليسو محاق وقدم به والله إثيوبيا من دنيا من ديرة بقى وضدي بربر في عقدة صارتي لكن ودولة وين صاحبة بدن له أو طل بدن له سيدا صومالي ده مبي ما هي نوح كريه ما هي مرك سوى ومدي بدن بقى كل سعادة أو سيدي لو بدادين لها لكن وعقدة هاي ما شيء ما تمر يسوع قومية قومية بتاعي سكوها يستان واحد من كل دم بيسعوا يعني إن الشيء دفع طاله قلاداني أرمادا إيو قلاداني تخيق وإشيرا إلى عيان إن أي كوكا لكهان ويوغا تخيق وإي كو إيدينا يا أرمادا إن أي كعضوانا داني أي مامولك أرمادا وكدام بأي وجوجي ليلي أرمادا إيران هيدا إذيكا وحانا دام أقوى عن مدام أدبكي أو دام أدهنتلو دي يخوقو دي يقودو دام أدقالتان شعب كدول مغاسي حكا عينا إليه وحلو سور حكم دقدقة marka internet wala ga goostay warbaahinta wada baa laga goostay laakiin haddana inta dagaaladii way socdaan waxba iskama bedelin qoladii tikraag ama tiib ee raftahay ee meesha xuquuqka xuquuqda ku haysatay shirba uga socdo gobolka maqaano iyo laba garab ah sidii ay u heshiin lahaayeen bari Itoobiya kan markaas ay u xeynay laakiin wadada ay agta saartay waa wada sida Rwanda oo kale ku dhaw oo qoomiyad qoomiyad marka lama arkay marka dawladda Itoobiya la yiraahdo tikraag xuquuqda jirtee قوميدة التكرار يحول كواسي طبعي قوميدة كلا واركا يقرأ والبوح يدور سينا قرأ لك رأي سوح رئيسو مكا رنتي قوميدة هي أرضا ويكو وذكعين دول مغاسكوه وشتيري مكا إيا نينا ويابين مالا يوحكا قبتان بي قران لايهين لكن ورباهين تي أدوه قوان بي يتقوين أو فيسبوك أو محان قرالا تويتر أو انترنت أو وحوال بي يتقوين حتى يوحي قارين دخاركا دقدقا إلا إذا عدها مدقا سكرتان تلفون دي بدأ دو صعود عملك قطع ولا لا حساب طبعا ولا خلايا إيه لأنك أول بديلك أوس عليه حسوقه في أم بعمرة لا بحيو لا شرعي
لكن إثيوبيا من دوني يعني جيرو إثيوبيا ده بقى حول أيضا حول ما يجرو أنا أقول عبد الله إذا ما دي سمر أي صوت كريان ما كوارب قولي سار وأقول الله صوت النقطة يبقى ولي بتغير كبير هذا هو النقطة يعني أنا أبسط بدل يا جيف تمرك إثيوبيا تعلنا وماشي هذا لكن وده بيبربر كأي شرط الدول بيجي بوحسني وتعلنا يا أمحارده وحربتها يعني حكم ككلور إثيوبيا مملكة تكرر مركا موحي دوني صاحب كان فدرال كا تغريق او سميي ان اكتال ماريو او سيدي هوري حالدو اهيد ماركي ايضو مامل كايسي وحول بو نغضان ام حالدو ويسكو جيرتا لباس الواتان ايه قلبتي قولي وحي كامي ريسي هيني ما جيرتو سيكر اولانا ايه مدرمة ايتو بيها لسو اليو او كليل كليل ايه قبل قبل كاني أساس كله هذا القومية القومية هي قبيل قبيل كي غير غير كحل بعض يقولوا هذا نسيج جرتة وحل ماله هلا جح حكومة دولة فان ترى أها مركزي أها دي سوون لجح حكومة على وسوع اليوم هي قال لما يوربوك جالس أو ده بعده جدا ما نوعي يا لما ي كل نظر إنه هيسك جيران أو تك حان فر فر أو وحن قالوا لما بلجت دي روح نجار النجمة يوري دوره ترينه هاي جرتو دورد خوف بدن او محمد رضا يا ديمقراطيه دي عداله لها سمينا ام بي لهنا وي جرا marka labada garab way isku hayaan inkasta oo mudan garabka oranaya midnimada Ethiopia waa laga marmaan inuu moodid inuu ka qeyl dheer yahay qolada oranaysa maxamed rada yahay gobol gobol iyo federaalku hasiijo waa gartay burbur ku yimaada dawladda Ethiopia dan intee leeg baa ugu jirta dadka Soomaaliyeed haday yihiin kuwa horey loo gumaysanayay iyo hadii ay yihiin kuwa sanadihii dhawaa lagu soo faafay anigu fikirka aan qabo Soomaalida danba ugu jirta Soomaaliya way israaci doonta way midoobi doonta taneeyay ka shaqeyn doonta faragelintii qawaneed iyo yeelintii iyo maxaan ku radaayo xuquuqii istirdaayka ku dhisnaaya Itoobiya ga meesha ka bixi doona marka maxaan ku radaayo dhankaasi waa dhanka dhinaca kale way dhici kartaa in day مثلا إنتوا هذا البربرتين أي تبى أي كتحان لكن إتوبيا قد دبده أقحين تودا بدا معها قوم يدو ولي بقى قبل كده يدو تجي دو توصل إذا كبا إنك عم حرب ولا إنك عم حرب يسخو رصدان أربعة أربعة تكفي جرا قبل كيسة مركا محام كنا ضاي سومالي لما في الحد وين بقى وجيفته وحبك وقول في ربع وشرف السومالي يقول له أنت تين جريت تقولي بدا حتى هو ولا دا مشير يوري له إتوبيا يجيب تقوها يه إلى شروي الكويتيان أفران إتوبيان وهكا كوكوبيان يوهن كأوي يهران نبتقين وحق النقود نوتا صومالي ذا شرف لك يعني وحنو عركا صومالي ذوي حروبي دون تأنه وانا غوه الرين دونا وان ديار قروني وان حروبي دونا صومالي وينا وي حروبي دون تايو وين نفسي دون تايو أفرت آلة تاتمو يعني شعبك صومالي ودد ودد وطنيين وهم لحج على دل إيا دلطة لها مثل حدو دي صومالي نمدو دي قرن نمدو دي بارقصو النقود نوتبر نقوها من لكن دبيتوين إنه كي سو قارر إنتو حوري وصورتا قال دبيتوين قاسنوا أكوالا مارين كاريا ما هكو سيد الدكة كاركي أوسوي ريانا وإن قرصنا يانا وإن نقرقنا يانا وإن النواري هذا ما أم حاردة يتكريغا بل سبربر ديك حاس النمدة لبدو دا كيبات دارا كي ودي بعد تبا دان داتل مسلمين تا والله لبدو دا محانكو ردا لبا قوميرود وهشيسكو أوانين هذا في قهرة قد لبا هيد إسر نقايب صومالي النقايبة ووحي كوضا حمكو لدي كوضا مديسيه تا إسلامي مدو حمكو لدي يدو أوتوماتيكو دي واتي دو ايدو هرب دي يسو قومين جيرين دولاد كريستانا مركي أنا أحمد قولي حمكو لدي الله ونا حريستي للجبين ييبا دولاد غير يروبا برطاقيس قوه ريبا نوحي الجبين ديري يسو قرمدي مركي سحال كوتو دانانا دانا kani sadaha caalamka iyo dawladahani maxaan ku raaday Yurubiyaan kala inta badan soo gurbadaan masalax kala duwan waxa ka yeeshaane laakiin labadoodu waxay heshiiyeen waxa weeyaan in Soomaaliya dib danba ayna u soo kicin in aanan la arkin qaran Soomaaliyeed iyo shacab umad Soomaaliyeed oo midaysan oo danihiiga ka shaqaysato oo halka degan inaysan dib danba u soo kicin waa mid ay labada qoomiyadooduba ay si dhab ah ugu dambeyntii dadka Soomaaliyeed ee ku dhageysanaya ee gudaha jooga iyo kuwa kale ee qurbaha jooga ee dalkoodii lagu soo duulay maxaad soo jeedinaysaa waxaan u soo jeedin lahaa Soomaaliya Itoobiya walaalmanihii waxyaabaha la yaab kale maalintii waxaan ku arkay Facebook
إذا الوزارة الإيتوبية معمل كايلة مريم فأوحو صادقة أنتو أي أبوخ الرئيس في لي بدن وقيلين وكردوان إيا بس باس إيون أنتنا سو صوحر بيه وحونا أويا ليبا ليلي كوان إيما كبدحوين كشاني عاش إيها قبلدة محايدة بنتلان جوبلان سوماليلان محايدة كوفورلان كاني كلا مقدشو مركز سويلي دو وكالة عدك أنا مركز عدك يو قيرين بي ولا أركان مركز سيرادين دو مأونا كاردو مركز سويلي سويلي كي لحابو ليتوبيا ولا علانا بك ولا علي انتو ولا أرانا إلا أنا مركز سو أركان يو حوغا ير جيتسن مركز سو كويلي نكي عنواية عدكاس قيرين ليتوبيا ولا علانا مركز سو كل ودو ولا بوين بالي وحانو بجي إذا صومالية إيتوبيا ولا لمنهم ورغين بدنا عيب كدسا دول إيا إسر إيا دين بأن نغادة حين جري أما قول صومالية بأنها يوانا وا إيتوبيا وحاكاسي دراكوة إلى كوة إلى هذا صومالية إيتوبيا وعلا بقى رسلا وأن إلى هذا والله إطلع هو أن دارنا إلى هذا وكلا كده كانت وكا صومالية وحنوق باقي صومالية إن بحا فورة أو دقاها فورة أو دنتين أكتا أنتي مأكتا صومالي باتي واد قرنا سنالك أذهان جرتي وانا قبّي لهان جرتي قبّي لهان جرتي مالح أي تاكتو اسكفان تو انك صومالي او صومالي نمجي سكفانو أفرت آذا قابتي ايد الحراسي ايد دادنما ديني يدولكي ني يدين تيني ني ايني ايدي سمكي ايني صومالي ايد دين هو سو جيستا وحاسا ايان برا غلوين فقربها جوغي دلال حرا جوغي وحبرتي الديمقراطية دي حالة بدن عركي هلكا كسو تاغيرايا مخان كوردا اسكو سو ودا تصويرايا سفارده هو اسكو ودا حقايا ايريا نوغو مخان كوردا مراها هيغا ايتوبيا وا وا واخ لا واخ لا يخي خو لا خشوده ويان marka soomaalida waxaan ugu baaqaya soomaaliyeey laba shay wax ku noqon karta haddii labada shay ka tagtaan inta balaydi arki maayo haddii labada xajisataan waa soo noqon doontaan waa jiri doontaan waxaan idin ku raadbayay oo idin xasuusinay inaad adkaysataan laba qodob oo ah muslimnimo ama islaamnimo iyo soomaalinimo labada kaliyatay baad ku soo noqon kartaan kuna jiri kartaan cid walbana oo maxaan ku raadayay duulaanku adalkiina iyo diintiina iyo dadkiina iska difaaci kartaan marka soomaaliya waxay noo dalana islaamnimo soomaalinimo وحكاوا بحقوقها من كارتار مجرته حتى لما